أنا لما عند فيلمنا رامبو نروحو والتر زبال أفتم روكي ماونتينز تايلو مزفلطو نوعت انباتات سوانا مدحان سرحتين خوينيو انكي تفلطو جن إذا سواتنا مدحان سرحو $1,000,000 مززرفو زنورو جبنياتات انكي فوتينا زي ملكتو قداي تسحوي آتي والتر نفت انباس تملسة نتوم مونغو هيوتن موتن تنتلتيلو زنور عاركون مدحانيو بزاقات أمزقن نسوون كانت مافياتات بزي مقراص كم زهدن من ميفلتن ببردو استشفونو مفرحت قدلات والتر بهيوت متراف طرايزي كونس هيوت بصوتون عرفتنا مدحن لقطو نيرو جنزي تاريخنا كان مشومون تورحيز جمر حدا علت والتر كل تسوات نمدحان حدا قد زولا نوح قدل كديون تقدد أفتل أختو نسو دما أفكاريتو جيسن بعد ما دفق زبالة فرانك نيحقزو نيرم كلهم نوزمتو مسارحتهم تاكرن أفكاريتو ساران نمدحاني نيرو تمساسالو كونيتات كافتا هليكوبتر جمر بمورات راي نزوم سوات الحينكا أتل أختو خود دايخل نيريو كنفت معالت نسو حيا الفاصلة زنورة نتا هليكوبتر تسقام خوينو كالي مفتحو خلوش نيروهم سلازي فرانك حد إن كيبل ناو تحت يسدلو مو والتر مس حدا ابن بدن بجيرو مس أسرو اتا هليكوبتر أتتصرار أنفتت انبات أطوتويل تاكر كرمخلوم يحالف مو من مكي تشجر يشجر دحرو إسارة تسعن كلا أتناي دحننت جمدا زي تتأميت أنحمو أفتنوح قدل تنتلتلا بيوت نمتراف كل استخالة تقبر تاكر بتدقاقامي إذ كيبلناي كل تسو كبدت كتصاريخ إلن يلن ولا نتنقغو والتر نخدحنا بفتنة نافت جمد يورد أفتوصاني ساعات والتر ولا إيدي حزار أمبر اتخونتات كافت زحسوون لعلي مجأنقن مفرحني نيرو سارة ناي والتر إيدي حزان نوح جيزغت صنحيك قالتن تشراتيتا نتحت غتصدفن كلاون كالوت النار إيواسق زي موال كاليق غوري يخلون تاكر أفكاريتو ناتصدفة تحر مرأي كقولت زي يخل حزن ولبو يسمعو سارة فرانكون اتقات أم بمرأيهم أزيوم يدنا قصو والتر جن لعلو كلهم اتزخبر قوسل استشكم السبيو مغناتو سارة زموتت بسون كوين يسمعو جيزخ حلفن كلو اتحساب نارسو نات ملالسة زي ود أنا يتعسى سمعت يسمعو سلازنورون كافتم ناي منبر ترجم زوونور انباتات كرحق يوسن والتر نظم انباتات دحرشو منطور حيس تملسة كن شعون حساو قيرو هيوتن دقنا نمجمار زي كونس نورتو ترنيفو نسارة مسو نخد كاي نخق منايو والتر نجيس زيف كراس لزنوره بزيك أحد شيوت كجمري دلين جن ولا خاوش تلو بيزارو دأمبر جيسي نفرانكي لا تراي كل نجر ندحريت قدي فقط كايد فقادن ينورتن سرعة عودي أدمه نم مكينات صغيرة أفتسوزي ولجز حديقاتو نفس راحت قيد أتم مسلسل ساعات أو رح أزاله سوزي فولت أو مستراونا منجست بيرو زأروجو ناكرش نوتات بحدش تنخطوكو ناتوجو حفيهم تنستحدثه $100,000,000 كاش زحزة سلاز تصندوق قدمه بأير ناس تفلالي بانك تاتكعدلا ناتدالي أين الأوبريشن بريتشارد استهال سو أيز مرح نيرو تلو أخطو بتصبق من قدهم زودا نمرققا استلأخه حدنا FBI لأخدما نيرو أتوقع زوج جمرن كلوجن أتي FBI بقولنا متخيل زنورات حنت أيرير أمه نشيك تراتري جمر تقرش حزاز نورات أيرون بفتنات نتحت تورد أمه زي FBI تتراترو شو قط أبو موزع نريتشارد تقرش خسرك أخلي له 5 طرطرين نقرأ جن ريتشارد بعينه ملكة يوم أمه وتم بدحريت نورو خلته مسارحته نزي FBI يحزوه كن ما نبزي تتصبيه من قدي ريتشارد شو قط أوت أمه نتومنا وعلو مسارح توثقوه نتي FBI لأخي قتله أو مسلسل ساعات أتوانا بايليت نحجزيو شو قط أوتي قتلو حجو كلهم مثلا خلاتهم كمان قد سلسلة تسرقو أتن كل التأيرات أسماين كلها كقرارو هاي جمرة لكا ريتشارد كام جمريات قرشن مزراف استبايلتن على ملغا قوانياتاتن تسمامي عيد أنيهم أتقرش حيزو قوات انكلو كالو أتسوات نخيط ارترو بتفترو من قدي أفتم نايروك انباتات استقاج ايت نخمسلا بومب قد يملايو دحرزي كافت عباي أير نفتان اشتي اتقرش خزواور لزقولو كيولي زرقعو جن ريتشارد نزوم مسارح تفاتيوم سلازي آمنهم اتقرشي ندحرنا قديم سديدوه حديقو ما نخيخدو نوعالتو مجمرا يورد اتو بايلتون اتو بايلت بمولع تجنزب حيزونا فتحان تأير مشكاري تاله جن كوات انكلو نتو مويتو إلو زحسو FBI اقري روغتومو داقي مويتس زي بايلت مرادنا تداليه ماتشي توكسيو قتلمو نتا بتحت خوينا قانينياتا تسعينا زنورت نفاريتون تيتيز نولا اتستوكسوت آيتي نتجمدن نتأيرن بزح قد أطوالها بتسحلا دعنبر اتقرش استنتلتلو لجمدن محاز استخقلو ميدورو اتفتأير تتصميدو زنورة بومبي نخطوكو ساعات خاكرن كلون اتجنزب أفتا جمد تنتلتلو يتصنح مو لحر سكندات نافت بارز تشفن اجاكا يتصدف
ግን እዞም ገበነኛታት ተስፋ ይቆረጹን ምክንያቱ ኣብተን ሻንጣ ድራሻ መከታተሊ GPS ተገጢምለኒ ነይሩ እንድሕር ዳ ብሰላም ወሪዶም ክእልሽዎን ይኽእሉ እዮም ግን እቲ ኣየር ሰንኪ ተዓንቶ ዝተተኮሰላ ብዙሕ ጥይት ኣዝያ ተጎዲኣ ስለ ዝነበረት ቅድሚ ቅርሺ ብዛዕባ ህይወቶም ክሓስቡ ነይርዎም ክልቲኡ ሞተር ሃንደበት ጠጠው ይብሉ እሞ እታ ኣየር ኣብቲ ገደል ምንሽርታት ክትጅምር እንከላ ኣብ ክልተ ተቆሪፃ ናተንሸራተተት ፀኒሓ ኣብ ገደል ጠጠው ትብል ናቱ ውፅኢት ኮይኑ እቲ ፓይለት ምንም እንከይዶም ገይመውት እቶም ካልኦት ገበነኛታት ግን ብማእኸላይ ጉድኣት ይወፁ ወላ ዕድለኛታት ኮይኖም ብህይወት ይትረፉ ዳ እምበር ሕጂ እውን ኣብዚ ሓደገኛ ኩነታት እዮም ዘለው እቲ ንፋስ ሃንደበት ይሕይል ሰማይ ብደበና መሬት ድማ ብበረድ ይሽፈን እሞ ሓያል ቁሪ ይመፅእ ከም ዘሎ ምልክት ይኾኖም ተፋጢኖም ግን ኣብታ ኣየር ዝነበረት ሮድዮ ተጠቒሞም ናፍቶም ዘድሕኑ ሰራሕተኛታት ይድውሉ እሞ እምባና ደየው ፀኒሖም ዝጠፍኡ 5 ሰባት ከም ዘለውን ሓደ ድማ እዚኡ ከም ዝተጎድአን ንታከርና ጄሲ ይነግርዎም ታከር እቲ ዘለውሉ ቦታ ብዝገለጸሉ መሰረት ኣቢሉ ብደንቢ ገይሩ ኣይፍለጦ ዳ እምበር ሓያል ንፋስ ስለ ዝነበረ እታ ሄሊኮፕተር ክትለዓል ኣይትኽእልን እቲ ከባቢ ኣቐዲሙ ንኽፍትሾ ድማ በይኑ ክኸይድ ይውስን ጄሲ ታከር ናብቲ ሓደገኛ ቦታ በይኑ ክኸይድ ስለ ዘይደለየቶ ብፍጥነት ናብቲ ሕርሻ ትምለስ እሞ ንዋልተር ምስኡ ንክኸይድ ትልምኖ መጀመርያ ዋልተር ናብቶም እምባታት ደጊሙ ክምለስ ፈቓደኛ ኣይነበረን ግን ድማ ዓርኩ ታከር ንወይኑ ኣብቶም ሓደገኛ እምባታት ክገድፎ ስለ ዘይደለየ ፈቓደኛ ኮይኑ ይድይብ እንተኾነ ግን ክራኸቡን ከለዉ ኣብ መንጎኦም ዝነበረ ርክብ ከምቲ ከባቢኦም ብጣዕሚ ዝሑል ነይሩ ታከር ሕጂ እውን ሳራ ብሰንኪኣ ሞይታ ኢሉ ስለ ዝኣምን ኣብ መንጎኦም ሓያል ክትዕ ከይተፈጠረ ይተረፈን ግን ሕጂ ልዕሊ እቲ ጉዳይ ሰባት ናይ ምድሓን ልኡኽቶ ስለ ዝነበሮም ፎቶም ፀሊኦም ግድን ክሳነዩ ነይርዎም ኣብ መንጎኦም ዝነበረ ባእስን ፅልእን ንጎኒ ኣቕሚጦም እቲ ዝተተኸለ እምባ ሓያል ቁርን እናተፃወሩ እቲ ናይ ሓደጋ መልእኽቲ ናብ ዝተሰደደሉ እቶም ገበነኛታት ናብ ዝፅበየለዉ ቦታ ምድያው ይጅምሩ ኣብ ተመሳሳሊ ሰዓት ኣብ ኣሜሪካ እቲ ኣየር ምክትታል ስርሑ ዝነበረ ሓደ ሓላፊ እቲ ኣየር ሰንኪ ሓደገኛ ንፋስ ምስ እምባ ተጋጨያ መስለኒ ፈፂሞም ክረኽባ ከም ዘይከኣሉ ንመሳርሕቱ ይነግሮም ግን ክልተ ናይ FBI ሰራሕተኛታት ይመፁ እሞ እቲ ኣየር ምስቲ ሒዛቶ ዝነበረት ቅርሺ ገና ከዓረፈት ከም ዝተጠለፈት ይነግርዎ ለካ እዚ ኣየር ንኽጥለፍ መምርሒ ዝሃበ ኤሪክ ዝበሃል ወዲ FBI ንነዊሕ ግዜ ክከታተልዎ ፀኒሖም እዮም ኣብ ቀረባ ግዜ ኣየር ክጠልፍ ይዳሎ ከም ዝነበረ ሓበሬታ ስለ ዝሰምዑ እውን እቲ ኣየር ጠሊፍዋ ንሱ ከይኮነ ከም ዘይተርፍ ከም ዝተጠራጠሩ ይነግርዎ ኣብ ተመሳሳሊ ሰዓት ነዊሕ እምባ ድሕሪ ምድያብ ታከርና ዋልተር ኣብታ ዝተኸስከሰት ኣየር ይወፅሑ እሞ ዝተጎድአ ሰበብ የሌሎም ክሓቱ ቀርቡ ከለዉ መሳርሒ ይጥቀመሎም እቶም ዝተባሃሉ 5 ሰባት ጥራይ ዘይኮኑስ መሳርሒ ዘለዎም ሙሉእ ጋንታታት እዮም ነይሮም ዋልተር ዝኽርኢ ከለውን እቶም ሰባት ገበነኛታት ምዃኖም ንምፍላጥ ብዙሕ ግዜ ወሰደሉን ኣብ ውሽጢ እቲ ኣየር ብምእታይ ዝጠፍኣ 3 ሻንጣታት ከም ዘለዋ ብምርዳእ ታከርና ዋልተር እቲ ከባቢ ብደንቢ ገይሮም ስለ ዝፈልጥዎ ንኽእልሽዋ ከም ዝሕግዝዎም ይነግሮም ሪቻርድ ሓንቲ ሞኒተር ይውልዕ እሞ ኣብ ውሽጣ 3 ነጥብታት ምውላዕ ይጅምራ እተን 3 ነጥብታት እተን 3 ዝጠፍኣ ሻንጣታት እየን እታ ቀዳመይቲ ሻንጣ ኣብ ርእሲ ሓደ ነዊሕ መፍርሒ ገደል ከም ዘላ ይፈልጡ እቲ ገደል ናይ ነዊሕ ግዜ ልምዲ ዘለዎ ፕሮፌሽናል ሓንካይ ጥራይ ክወፅእ ስለ ዝኽእል ድማ ንዋልተር ንኽኸይድ ይነግርዎ ንኸይጠልሞም ወይ ድማ ከምልጥ ንኸይምኩር ድማ ንታከር ምስኦም ንኽፀንሕ ይነግርዎ እቲ ካብ ቁሪ ዝከላኸለሉ ጃኬት ይምንጥልዎ ረጒድ ገመድ ድማ ምስ እግሩ ይኣስርሉ ከምዚ ኢሉ ዋልተር እቲ ገደል ብዘይ ምንም ናይ ድሕንነት መሳርሒ ጥራሕ ኢዱ ክድይብ ይጅምር ሓንቲ ግዜ ጥራይ እንድሕር ዳኣ ተንሸራቲቱ ናብቲ ትሕቲኡ ዘሎ መጠረሽኡ ዘይርአ ገደል ይኽፀድፍ ዕድለኛ ኮይኑ ግን እቲ ዝነበሮ ናይ ምሕንካው ክእለትን ኣካላዊ ጥንካረን ናብ ዝባን እቲ እምባ ምንም እንከይተቸገረ ንኽድይብ ሓጊዞም እዮም ኣብኡ በፂሑ እታ ሻንጣ ብእምኒ ደጋጊ መውቂዒ ከፍታ እሞ ሚልዮናት ዶላራት ከም ዘሎ ይፈልጥ ሪቻርድ ኣብ ታሕቲ ኮይኑ ዋልተር ምስ ተመለሰ ቅተልዎ ሓደ መራሒ ጥራሕ እዩ ዘድልየና ኢሉ ይዛረብ ታከር እዚ ክሰምዕ እንከሎ ዓዊሉ ንዋልተር ይጠንቅቆ እሞ እቲ ገመድ ምስሓብ ክጅምሩ እንከሉ ዋልተር ብእምኒ ገይሩ ነቲ ገመድ ብምቁጥቋጥ ይቆርፆም ሪቻርድ ዋልተር ዘምለጠ መሲልዎ ብተደጋጋሚ ንኽትኩሱ ይነግሮም እሞ እቲ ድምፅን ዝፈናጠር ነበረ ጥይትን ነቲ ብላዕሊ ዝነበረ በረድ የፍስሶ ዋልተር ህይወቱ ሓደጋ ብምእታይ እቲ ሻንጣን ታሕቲ ይድርዮ እሞ ንሱ እውን ምስቲ በረድ ታሕቲ ከም ፀረፈ ብምምሳል ነቶም ማፍያታት ይሽውዶም ኤሪክን እቶም ካልኦት ማፍያታትን ድማ እቲ በረድ ንኸይውሰዱ ምስቲ ገደል ተጣቢቖም ክሕዙ ነይርዎም ኣብ ተመሳሳሊ ሰዓት እቲ ቅርሺ ንፋስን እናገላወጡ ክሪኡ ከለዉ ብጣዕሚ ይሓዝኑ እቲ ቅርሺ ከምፅእ ተላኢኹ ዝነበረ ዋልተር እውን ሞይቱ ኢሎም ይኣምኑ ኣብ ተመሳሳሊ ሰዓት ጄሲ ኣብቲ እምባ ንሱ ናይ በረድ ምንሽርታት ከም ዘጋጠመ ስለ ዘስተውዓለት ንታከር ድሓን ተኾይኖም ንኽትሓቶ ብሮድዮ ትራኸቦ ኤሪክ እዚ ክሰምዕ እንከሎ ናብ ታከር ሽጉጥ ይጥቁመሉ እሞ ምንም ጌጋ ነገር ከይትዛረብ ኢሉ የፈራርሖ ግን ታከር ተረጋጊዑ ኤሪክ ኮነቶም ካልኦት ማፍያታት ዘይፈልጥዎ ናይ ምስጢር ኮድ ተጠቒሙ ኣብ ሕማቕ ቦታ ከም ዘለዉ ንጄሲ የፍልጣ
جيسي أحدقا هم زلوا على تفلت اتحدقا تاي مخانو سلزي تردعا نفرانك نهاليكوبتر تسقيلو اتوم نحدقا جيزة سرحتنياتاتن نفتو بوتا خزناقو عزمو تصواتن أحدقا جيزة زحبو قلو بوتان بسح نفاز زيولو خبابن كيدو نخصبت نقرو قنستاونو تاريفا تقوري نقر سلزي نورا مسؤوت خيد اتواقن اتامر كافت من شرطات زترف والتر سنورو خلو قلوات سنكيقو كافت قوي واتسمو نفت معرف بوتا غاتن كالو نجيس داقي ميرخوا بزعواتهم مافياتاتن اتغرشن كل ناقري نقرامو سنكت ناي نيتورك مقرات تأقرت امبا هاليكوبتر حيزوز تسبز نورا فرانك كرخوها يخلون كيزا خمزي ولوم سلز فولوطون اتوم زيرفت قدم ممصوم اتخال ايتي قرشي زحازت شانطا خقل شوا كل نورتهم حيزوم يوصو دحر دقات قرشي قدمو خل رخيومو اتميستر نخيوص نتاكر قتلوا يوم والتر اتن شانطاتات اقدمو ويكم زلوا رئيوان سلز نورن نتخاو العلمانن بدن بجيرو سلز فولطون قدموهم نفتخال ايت شانطا يوصح دحر توسوني ساعات إريك نتوم كالوت كاننياتات حيزوم نفط بوتا يمتصمو اتا شانط ارخيو كخفتان كلو $1 طراي تقميط اتصنحو او العلي استتصحف ملأخت دمالو اتقرش الدولي وطخوينكم نتاكر ملسولنا زولي نيرو إريك والتر بيوت كم زولي يردقمو صلمات نمر اي زحقزوم من تصرجيروم نخيل شوي اسزوم سنكزم معول تكنولوجي زي نخركو بزح غيزي وسدلومن اتغانيا بزي مقرات ايت متكواس كجمرن كلون او دحر حنت عباي امني يحبو اتو غداي نخف اننا خودني خيد سلازنوره والتر نجيسنا حد بوتا خيدان قد حبا اينغرامو نسو تخروتوم نخسرقوم نوكالي انفتي غوي اتغانيا نخوتهم قرون كلوغن والتر حوي ولعمو احينتون دقايق طراي ولا يخون يعور أقام تتقيمو تاشقوت كحزاخ مكرن كلوغن مستقانيا مبأسي جمرومو تبطقوهم زنار قلقلات من شرطات جمرو منغوناتو أسو تصانيحهم والتر بلع الخوفيلو نزود من شرطات تقيرو يتقوملومو نافت قدل كقرون كلوغن قدل لمحن كاوز تقوملا مسار حقيرو أفت قدل وقيو انت تعرف اتو مسؤوز بأس نارقانيا قن بتقدل يتصدف إذا قلو انتفتر إيريكن اتون كالوت مسارحتون برحقة النار يتصنحمو أمنا تسلمات سلزنوره كلتيهم بحادة صديفهم يوم والتر ون مويتو إلوم يأمنو كالي ممارت سلازين ورومون نتاقر اتاسال سيت شانت انخ شولوم يززوو كافت قدل كديون كلو والتر دقيمون جيسي رخوامو او حد بعد تياتيو بتحيال قرن خيموتو اتو شانت صنحهم دولارات كقاتلو يجمرومو قتيلهم تاي تغور خمز حيش من مخاري جمرو انا تزغون نزغر شحقي في اخو مقونيره رغصنيا كقاتلو ينيره تولو بزحاتي كتهليون بزخونه ازغط المعلتي نتون غانياتات قديموم نفتاسال سيت شانطان مبصح والتر هيوتوما حدا قاتيو بتحت مريت بزنهر بعتتات كوقارص يوسن اتمساسال ساعات تاكر نتون غانياتات نخدوم جيوم بزنوح منغدي ان الله يوسدوم نفرق معلتي بزح ጫካታትን ገደላትን እና ሸጎሩ ድሕሪ ሙዓልግን أحد جدل يوصحمو نشي مساجر الدلدل لا بتاعتي مودة زيولو جدل جني تغرشي الدلدل تزي شجيرهم فتيمون كرخواس لزي يقولوا ولا حيال كان إذا حتت نجاريخون ناقدنك شجر نيروهم صغر إنكلو بدحريت قريز نور إريك تغرشي حزوم مغم اللوس إنكلو نتاكر نمقتال منهم جزا خيتة تفويلو حبريتا يقبلهم سوم زي فلت وانا جرجن تتاكر زنك أسأصلو له دلدل مستوالتر زنك أسأصلو له بعتي أزيو تقرراوي إنيرو إنكي تفلت أدما كفت بعت وزوت ألو سكند والتر بحدا خافتون غانياتات يتحاز جنت غانيا مستون كالوت بصوتو منم امنتي نورون بتعم سسعون هنفوفون زلازنوره دما اتقرشي نو نغوس دولو زخل منغدي كفلاسف يجمر والتر بيوتكم زلو بمرأيو بتعم حقوس يخون مو شقوط النصاصيلو قسنا ولا ناو يقرب ندحر دقات قرشي اوي كم زلو نغيركاني نعاخاي كساقيكان بشقوطي حنت جيزا توكيسا دما يقتلك ايلو زخونه يخون سو كاوي زي يخل صبوق سمم يقرولو والتر جن بسترغاغع منفس من كيمسلو اتقرشي او زحلفه معلتي نفسي نخو مقاصيليه يمخرخو إلكا تحسو لغات خوينكا دما تحل مخالغايلو ينغرومو اتكونيا نخملس غنا عدلن كيرخبه او وشت زنورت فاسو غيرو اغرو وقعو تمليس نفتوش تبعتي اتي تكونيا ون دغيم بيني قرشي وسدو لغاطام يوليم بمال بروديونا إريكي دولمو والتر بيوت كمزلون غوديو نفت بعد 5 أتين ريبورت يغبرلو إذا خسمع انكلو إريك نوالتر زخفلكم واغا خفيلكم قدن قتلوه كم زموت خت نغران تزي كوينو دما راح إيد كاغت ملس فتيم كاغي تحاسويلو نزغانيا يفرارحو كم زيلو كلمة مارس سلازي نورو اقرونا تقنزه شقوط حيزنا فتوش تبعتي اتي قنو وشتي والتر نا جيسي كتقعو تداليوم كتصنحو فتيمو يتتصبين أفتم تصبت بعتتات مباس كجمرون كلو اتقانيا كوالتر زبرتع خويني تصنحمو سبيلو ناساقيه اتزقرشي استحاول لبوتا خنغرو خقددو يمكر جن والتر ولا بطعم دخيمو يتصنح ما نبزي تتصبيو من قدي نزقانيا يتقعمو نفتو لعل زنور بلح تأمان سفسيفو بمقيجاي قتلو ويوتس
ኤሪክ ብላዕሊ ኮይኑ ካብትን ዋልተር ክቐትል ተላኢኹ ዝነበረ ገበነኛ ምንም መልሲ ስለ ዘይረኸበ ሓዲኡማ ተፈጢሮሎ ኢሉ ስለ ዝኣመነ ነቶም ካልኦት መሳርሕቱ ናፍቲ ውሽጢ በዓቲ ቦምቢ ንኽድርቡ ኢሉ ይነግሮም። ታከር እቶም ገበነኛታት ቦምቢ የዳልዩ ከም ዘለዎ ምስ ሰምዐ ግን ናብ ጉያ ብምኻድ ሮድዮ ምንጥሎም እሞ ንዋልተርና ጄሲ ንኸጠንቅቖም ይሞክር። ኣብቲ ሰዓት ንሱ እታ ወዲቓ ዝነበረት ሮድዮ ከልዕል ዝምኩር ዝነበረ ዋልተር እቲ መጠንቀቕታ ይሰምዕ እሞ ናብ ጉያ ካብኡ ብምውፃእ ገመድ ዘርጊሑ ጄሲ ሒዝዋ ብዝተኻእሎ ፍጥነት ይወርድ። ግን እቲ ገመድ ኣብ መንጎ በበላሕቲ እማን ተቖሪፁ ስለ ዝነበረ ጄሲ ንኽትጸድፍ ንእሽተይ ቀሪባ ነይሩ። ግን ዋልተር ትምሳራ ዝገጠሞ ክሳራ ክደግሞ ይደልየን ኩሉ ዝነበሮ ጉልበት ተጠቒሙ ድማ ሲሕው ንላዕሊ የውፅእ። ድሕሪ ዝተወሰኑ ሰከንዳት ሓያል ናይ ተኹሲ ድምፂ ይሰምዕ እሞ እቲ ብልዕሊኦም ዝነበረ እምባ ተፈንጂሩ እምኒ ምፍራስ ይጅምር። ዋልተር ድማ ንጄሲ ሓቒፍዋ ኣብቲ እምባ ብምጽጋዕ ብንእሽተይ ሳንቲሜትራት ብሂወት ይተርፉ። ንታከር ካብቶም ማፍያታት ናይ ምድሓን ልኡኽቶኦም ንምውዳእ ናብ ጉዩ እቲ ድልድል ክሸግርዎ ክሞክሩ ከለዉ ግን እቶም ገበነኛታት ዘጻወድዎ ቦምቢ እንከይፈለጡ ይረግጽዎ እሞ እቲ ድልድል ክፍንጀር ይጅምር። ዋልተርና ጄሲ ሳላ ዝሃቦ ፈጣን ግብረ መልሲ ብሂወት ይተርፉ። ሕዚ እቲ ድልድል ስለ ዝፈረሰ ካሊእ መማረፂ መንገዲ ብፍጥነት ክእልሹ ነይርዎም። ኣብ ተመሳሳሊ ሰዓት ሓንቲ ካብቶም ገበነኛታት ዝተጎድአት መሲላ ናይ ሓደጋ ጊዜ ርችት ወሊዓ ኣብቲ በረት ትድቅስ እሞ ብዛዕባ እቶም ዘረፍትን ቅርሾምን ምንም ዘይፈለጠ ፍራንክ ናብ መጻወድያ ከም ዝኣትሎን ከይተረድኦ ሃሊኮፕተር ጥቓኣ የዕርፋ። እቲ ሃሊኮፕተር ውሪዱ ንኽሕግዛ ናብ ጉያ ክመጽእ እንከሎ ግን በቶም ዘረፍቲ ብተደጋጋሚ ተተኪሱሉ ይመውት። ታከር ብዚ ናይ ነዊሕ ግዜ መሳርሕቱ ሞት ኣዝዩ ሓዚኑ ናብ ጉያ ከይዱ ይሓቕፎ። ብምስጢር ግን ሓደ ግዜ ህይወቱ ንምድሓን ክትሕግዞ እያ ትኸውን ብዝብል ተስፋ ብምስጢር ካራ ይቐብሎ። እቲ ሃሊኮፕተር ኣብ ኢዶም ምስ ኣእተይዋ ግን እቶም ገበነኛታት ብሓሳብ ክጋጭውን ነንሕድሕዶም ክበኣሱን ይጀምሩ። ሪቻርድ እተን ሳንጣታት ኣበይ ከም ዘለዋ ንምፍላጥ ዝጥቀሙላ ኣድራሻ ትሕብር ማሽን ኣጠቓቕማ ንሱ ጥራይ ስለ ዝፈልጣ እቲ ሃሊኮፕተር ተጠቒሙ እቲ ቅርሺ ክእልሹ ይውስን። ኤሪክ ግን ካብቲ ገደል ከውርዶም ጥራይ ዝኽእል ነዳዲ ከም ዘሎ ስለ ዝፈለጠ እቲ ሃሊኮፕተር ከይለዓሉ እቲ ገንዘብ ንኽእልሽዎ ይእዝዞም። ግን እቲ ባእሲ ብወይ ተወድአን። ክልቲኦም ንናይ ባዕሎም ሓሳብ እናደገፉ እቲ ዕግርግር ይገድድ እሞ ሽጉጥ ኣውፂኦም ነንሕድሕዶም ይጠቋቖሙ። እቲ መራሒ ምንም እንከይመሰሎ ነታብ ጥቑኡ ዝነበረት ኣፍቃሪቱ ሲሕቦ ብሽጉጡ ይቐትላ እሞ ሕጂ ብዘይካይ እዚ ሃሊኮፕተር ከብርራ ዝኽእል ሰብ የለን ኣነ ዝበልኩኹም ዘይምስማዕ ድማ ካሊእ መማረፂ የብልኹምን ኢሉ እቲ ቅርሺ ከይዶም ንኽእልሽዎ ይነግሮም። ሕጂ ካሊእ ምንም መማረፂ ስለ ዘይነበሮ ሪቻርድ ትእዛዙ ዘይምቕባል ካሊእ ክገብር ኣይክእልን። ድሕሪዚ ንታከርን ነቲ ናይ መጨረሻ ገበነኛን እናመርሐ እቲ ቦርሳ ናብ ምእላሽ ይኸዱ። ንስቶም ዘይፈለጥዎ ነገር ዋልተር ብሓደ ስጉምቲ ብቕድሚኦም እዩ ዝጓዓዝ ዘሎ። እቲ ቅርሺ ኣቐዲሙ ረኺብዎ እዩ ናብ ሻንጣ መሊኡ ድማ ይሒዝዎ ዘሎ። ድሕሪዚ ሪቻርድ እቲ ቅርሺ ከም ዝረኸቦ ርግፀኛ ስለ ዝነበረ ነቲ ገበነኛ ሽጉጥ ሂቡ ታከር ቅቲልካ ያጽናሕ ኣነ ኸይደ እቲ ቅርሺ ከምፅዮ ኢሉ ይፍለ። ግን እቲ ገበነኛ ሽጉጥ ሒዙ እንከሎ ዋላ ናይ ቴኳንዶ ክእለቱ ከርኢ ስለ ዝደለየ ንታከር ብተደጋጋሚ እናቐጥቅጦ ይጸንሕ። ኣብ መጨረሻ ግን ታከር እታ ካብ ፍራንክ ዝተቐበላ ንእሽተይ ካራ ገይሩ እግሩ ይወግኦ እሞ በቲ ቃንዛ ትኩረቱ ክስረቕ እንከሎ ኣብ ዝባኑ ዝጸንሐት መሳርሒት መንጢሉ ብምትኳስ በቲ ገደል የጽድፎ። በቲ ወገን ሪቻርድ እታ መከታተሊት ማሽን ዕላምኡ ብተደጋጋሚ ይንቀሳቐስ ከም ዘሎ ትነግሮ እሞ ምጥርጣር ይጅምር። እናብ ጉያ ከይድ እንከሎ ግን እታ መከታተሊት ምስ ማንቲለ ተኣሲራ ትጸንሖ እሞ እዚ ኩሉ ናይ ዋልተር ስራሕ ምዃኑ ይርድኦ። ኖሮ ዓቕሊ ሙሉእ ንሙሉእ ወዲኡ ድማ ብጣዕሚ ይናደድ። ስኑና ንኸሰ ሮድዮ የውፅእ እሞ ኩሉ ዘጋጠሞ ነገር ንሪቻርድ ሪፖርት ድሕሪ ምግባር ንዋልተር ባዕሉ ቀቲሉ ሕኑቕ ከም ዝፈዲ ይነግሮ። ግን በጋጣሚ ነታ ዝተኸስከሰት ኣየር ዝእልሹ ዝነበሩ ኤፍቢኣይ እቲ ሪቻርድ ዝጥቀመሉ ዝነበረ ናይ ሮድዮ ጣብያ ይጥቀሙ እሞ ኩሉ ዝዛረቡ ነበረ ይሰምዑ። እቲ ምልክት እናተጠቐሙ ድማ ናብቲ ዝተዛረበሉ ቦታ ብፍጥነት ይኸዱ። ድሕሪ ዝተወሰኑ ደቓይቕ ንዋልተር እናኣለሸ ዝጸንሐ ሪቻርድ ይረኽቦ እሞ እናብ ጓየየ ብጥይት እናተኮሰ ቆትሎ ይምክር። ግን ኣብ መንጎቶም ገደላት ዝተሰርሐት ንእሽተይ ድልድል ክበጽሕ እንከሎ ዋልተር ናበይ ከም ዝኸደ ይጠፍኦ። ኣብታ ሰዓት ንሳ ግን ሓደ በዓቶ ጥቑ ይረክብ እሞ ናብ ውሽጢ ኣትዩ ዝኸውን ኢሉ ንምፍታሽ ቀሲሉ ይቐርብ። ግን እንከይተጸበዮ ዋልተር ብታሕቲ ኮይኑ ኣብቲ ብቑሪ ዝደረቐ ቃላይ ንኽእትዎ ብእግሩ ክስሕቦ ይጅምር። ግን ከይተሳኽዐሉ ይተርፍ እሞ ዋልተር ንባዕልቱ ናብቲ ዝሑል ማይ ይኣቲ። እዚ ክርኢ እንከሎ ዋልተር እናተሓጐሰ ናብቲ ዝደረቐ በረድ ይወርድ እሞ መሊኡ ንኽቆትሎ ንዋልተር እናኣለሾ ይጸንሕ። ክረኽቦ እንከሎ መሳርሒ ኣውፂኡ ክቆትሎ ይዳለ። ግን ዋልተር ቀዲሙ ኣብ ድሕሪት ዝነበረት ሽጉጥ ብምውፃእ ክትኩሰሉ ይምኩር። ግን ከይተሳኽዐሉ ክተርፍ እንከሎ ታከር ብድሕሪት መፂኡ ተኪሱ ይወቕዖ። ሪቻርድ ሞይቱ ናብቲ ውሽጢ ቃላይ ይኣቱ እሞ ንኹሎም ዝገበሮም ገበናት ዋጋ ይኸፍል። ታከር ፈጢኑ ብምውፃእ ንዋልተር ካብቲ ቃላይ የውፅኦ እሞ ንኤሪክ ኩሉ ነገር ከም ዝተወድአ የፍልጥዎ። ሕጂ ክወስዶ ዝኽእል ዝተረፈ ቅርሺ ስለ ዘይነበረ ነብሱ ንምድሓን ኤሪክ ናብ ሄሊኮፕተር ይስቀል እሞ ብዙሕ ከይጸንሐ ነታ መሬት ኮይና ኢዳ ትንቕንቕ ዝነበረት ጄሲ ይርኣ።
جيسي فرانك خمس تقتلن اتا هليكوبتر زوررالو سب إريك مخونو من ميفلتتن والتر ني إريك بروديو كل نجر سلست ودقه إدو تاهبه زحش ممارس مخوننا نجر خأمونو يمكر جنن كي تتصبيو جيسي تأليفو غمزو سدا فلوت أمو بتعمي دناغت علي من ممارس سلزين ورد ما اتسترف قرشي بجيسي نخقيرو ني إريك حزولو نخيدي جدد نوح نحج المثال لو زلوو بريخ انبان غراخو دما يقواصرو والتر اتقرش زحزت شانط حيزلو اجافت مثال تطويل يصلحو ግን ዋልተር ጥንቁቅ ኸውን ስለ ዝደለየ እቲ ቅርሺ እንድሕር ደኣኸበካ ደሊኻ ኣቐዲምካ ንጃሲ ኣብቲ ፀግዒ ሰውርድካያን ዓይሉ ይነግሮ ዋልተር እቲ ጉዳይ ዋላ ምንም ደስ ዘይበሎ ደኣ እምበር እቲ ቅርሺ መሊሱ ንምርካብ ብጣዕሚ ተሃንጥዩ ስለ ዝነበረ ፈቓደኛ ይኸውን ጄሲ በቲ ሰብ ንምድሓን ዝጥቀምሉ ኬብል ንታሕቲ ክትወርድን ከላ እቲ ቅርሺ ካብ ዋልተር ንቕበል ይምለስ ተሰከንዲ ንሳ ግን ዋልተር ነቲ ቅርሺ ናፍቲ ናይ ሄሊኮፕተር ላማ ይደርብዮ እሞ እዚ ኩሉ ሚልዮናት ምንም ዋጋ ዘይብሉ ኮይኑ ይቆራረፅ ኤሪክ ብዝተጓርዙ ብጣዕሚ ተናዲዱ ንዋልተር በቲ ሄሊኮፕተር ጨፍሊቑ ንቆትሎ እናሰዓወ ይጸንሕ ግን ዋልተር ኮነ ኢሉ ኢና ዝጎይሎ ምክንያቱ ቀዲሙ እቲ ናይ ሓደጋ ግዜ ኬብል ምስቲ ናይ ሓፂን መሳልል ኣሲሩ እዩ ዘሎ ንኸስሕቶ ኢሉ ካብቲ ገደል ዘሊሉ ኣብቲ ሓጭን መሳልል ዋላ ይሓዝ ደኣ እምበር እቲ ሄሊኮፕተርን እቲ መሳልልን ተኣሲሮም ስለ ዝነበሩ እቲ ሓጭን በቲ ሄሊኮፕተር ክምንዛዕ እንከሎ ዋልተር ንኽጸድፍ ቅሩተ ይተርፎ ግን ኣብታ ሰከንዲ ንሳ ታክር መሳርሒ ሒዙ ብምምጻእ ነቲ ሄሊኮፕተር ብተደጋጋሚ ትኩሰላ እሞ ናብ መሬት ትጸድፍ ነቲ ገመደን ጠልጢልዋ ስለ ዝነበረ ዋልተር ወንቲ ሸራቲቱ ናብ ልዕሊ እያ ዓለም እሞ ምስቲ ብሂወት ዝጸንሐ ኤሪክ ኢድ ንኢድ ይጋጠሙ ግን ድሕሪ ብዙሕ ባእሲ ብሓንቲ ቦክሲ ናብ ውሽጢ እቲ ሄሊኮፕተር ይመልሶ እሞ እቲ ክብደት ልዕሊ ዓቕሚ ተሓጭን ኮይኑ ስለ ዝነበረ ነቲ ሄሊኮፕተርን ንኤሪክን ሒዝዎም ናብቲ ብትሕቲኦም ዝነበረ ገደል ይጸድፍ ግን ዋልተር ኣብታ ናይ ሞትን ሕየትን ሰዓት ኣብቲ ገደል ተንጠልጢሉ ይተርፍ እሞ ክእለቱን ጉልበቱን ኣወሃሂዱ ድሕሪ ክንደይ ጻዕሪ ናብቲ ላዕሊ ይወፅእ ደጊሙ ድማ ምስ ክልተ መሳርሕቲ ይራኸብ እቶም ናይ FBI ሰራሕተኛታት እቲ ጉዳይ ኦነ ምዕጻይ እናመፁ እናረኣናዮም ድማ እቲ ፊልም ይውዳእ እዚ ፊልም እዚ ኣብ 1993 ተሰሪሑ ከምቲ ካሊእ ፊልሚ ዘእምን ቦምብን ተኽሱን ዋላይ ይረኸቦ እቶም ትንፋስካ ዘቋርፁ ናይ ገደል መርኢታት ብጣዕሚ ሰሓብን ኣብ መንጎ ብዙሓት ተኸታተልቲ ተፈታውን ክኸውን ገይርዎ እዩ እምበኣር ብወገነይ ካብ 19 ወይ ክሓልፍ ንስኹም ከ እዚ ዝመስል ናይ ራምቦ ፊልሚ ካብ 10 ክንደይ ከም ትወውኩም እንፅሓፉለይ ሓሳብ ርኢትኩም ምክፋል ንቻናልና ሰብስክራይብ ቪድዮታትና ድማ ላይክ እና ሼር ምግባር ከይትርስዑ ብካልኦት ፊልምታት ደጊምና ክሳብ ንራኸብ ሰናይ ጻንሒት